السلام عليڪم دوستو بزم مهراڻ اسٽوڊيو مان اوهان جو هوسٽ صالح ٻٻر اوهان کي سلام پيش ڪري ٿو. دوستو اڄ هڪڙي خوبصورت شاعر حليم باغي، حليم باغي هونئن ئي خوبصورت شاعر آهي، محبتن جو شاعر آهي، انقلابي شاعر آهي، هر نوجوان دل جي پسند آهي، هر باغي ذهن جي پسند آهي، هر شعوري ذهن جي پسند آهي ۽ خوبصورت شاعر آهي. منهنجو سندس سان ڪئين انيڪ ملاقاتون انٽرويوز رهيا ساڻس ڪيم ۽ ڏاڍي خوبصورت طبيعت جو سادي طبيعت جو ماڻهو ان جي هڪڙي خوبصورت شاعري اوهان سان شيئر ڪندس تمام مشهور ان جو شعر آهي جيڪو توهان سان شيئر ڪندس منهنجي دل چيو ته اوهان سان شعر شيئر ڪيان ان کان پهرين توهان جيڪڏهن اسان جو چينل بزم مهراڻ سبسڪرائب نه ڪيو آهي ته مهرباني ڪري ان کي سبسڪرائب ڪيو ۽ بيل بيل آئيڪن جو بٽڻ لازمي دٻايو شيئر ڪيو ڪمينٽ ڪيو لائيڪ ڪيو اهو اوهان جي شيئر ڪمينٽ لائيڪ جيڪو آهي اهو اسان جي حوصلا افزائي آهي ۽ اسان اوهان جي حوصلا افزائي کي ڏسندي وڌيڪ خوبصورت جيڪي شيون اوهان سان شيئر ڪري سگهنداسين مهرباني حليم باغي جو خوبصورت سٽون آهن ته سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي. ها، هتان جا سفيدا ته گهايو وجهن. ها، هتان موتيي جون ڪليون به کڻو. هڪڙو گل محور سندس چوٽ لئه ۾ هڻو. هوء ڪيڏي نه سهڻي اٿس سوڀيا جا پنهنجي خوابن جي آهي ساڀيان. سا اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي جا هٿ ڇا نظر سان ڇڻيو ٿي پوي. سا اسان کي ڏسڻ ڏيو شرم ٻوٽڙي جا هٿ ڇا نظر سان ڇڻيو ٿي پوي. ڇا چئون دل تي ڪجهه هو ڪريو ٿي وڃي. ڏينهن ڏٺي جا لٽيندڙ اسان به ڏٺا آهن هٿيارن سان ڪئين ڌاڙيوال مگر. ڏينهن ڏٺي جا لٽيندڙ ڏينهن ڏٺي جا لٽيندڙ اسان به ڏٺا آهن هٿيارن سان ڪئين ڌاڙيوال مگر. هوء ڌاڙا هڻي ٿي دلن تي ملي ٿو نه ڪوئي ڏس. مگر هوء ڌاڙا هڻي ٿي دلن تي ملي ٿو نه ڪوئي ڏس. هجي مرڪڻي، موهڻي، ڇوڪري سا وڏن وينٽيڪلس ۽ آرٽيڪل جي وچ مان سڌا سائنس وينوسس تي هٿ ٿي وجهي ۽ مروڙي ڇڏي ٿي وال هيٺ جا. هجي مرڪڻي، موهڻي، ڇوڪري سا وڏن وينٽيڪلس ۽ آرٽيڪل جي وچ مان سڌا سائنس وينوسس تي هٿ ٿي وجهي ۽ مروڙي ڇڏي ٿي وال هيٺ جا. هن کي ڀيٽيون ته ڪنهن سان ڀلا ڀيٽيون. هن کي ڀيٽيون ته ڪنهن سان ڀلا ڀيٽيون، جي ته ڀيٽيون خدا سان ته ڪفر ٿيو پوي. سنڌ ورسٽيء مان جنهن جو گذر ٿيو وڃي، ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي، ڄام شوري جو سو ڄڻ پٿر ٿيو وڃي. مهرباني دوستو.